روبی، میں نا ٹک ٹاک بھر، میں ٹک ٹاک the ݙاڈھا شوق تھیا ہے۔ کھنی ماں نال ٹک ٹاک کریندی پئی، آچر نال ٹک ٹاک کریندی پئی، مجو نال ٹک ٹاک کریندی پئی، پر غریب تیݙا کیڑھا ݙوہ کیتا ہے جو غریب دے ٹک ٹاک بھرویسی تے کامیاب ویسی۔ غریب 500 روپے میں ݙساں بھی، پر میں پھلیاں کھپیندا، پھوٹے کھپیندا، ڳنڈھے کھپیندا۔ بس جیکے 200 کن بچے، بس اے گھر ݙیندا، ٻیا کیا کراں؟ جیکے اے نہیں، میں ݙساں بھی 500 روپے ودھا رہنا۔ پر میں نے ٹک ٹاک بھروا، پر ٹک ٹاک تے میں کامیاب ونڄاں، مشہور تھیواں، پر آویں تے دادو چ تیݙی خدمت کرساں، تیکوں چاہ پلیساں، مانی کھویساں، اے نہیں حال وال۔ ائیں سوہݨی تھی پئی ݙاڈھی، پر ٹک ٹاک ماݨے جام بھریندی پئی بس۔ پر یادگیری نوں سنبھال کم ایندے، انہی دے مطلب ٹک ٹاک جام ݙٹھم، پر ٹک ٹاک تے کامیاب تھی ڳئی۔ پر ماݨے دے غریبیں دے گھر ݙٹھا نہیں، کیندے کیا ݙٹھا نہیں، او کاراں چڑھی وتی ہئی۔ ممتاز مولا نے ٹک ٹاک کریندی پئی ہئی، شمن میرا نے ٹک ٹاک کریندی پئی ہئی۔ گھݨے ماݨے نے ٹک ٹاک جام توں کیتے نہیں۔ پر آخری وسیم نے بھی ٹک ٹاک کرݨے پوسے نہیں، کیوں تے وسیم سومرا ملک پور ہے، ڳوٹھ شادن، تعلقو جوہی، رہائش ملک پور۔ پر نالو منهنجو وسیم آ سومرو۔ پر میں نے ٹک ٹاک بھریاں وی 500 روپے ݙیساں، میں ڳنڈھا وی پھوٹے پھلیاں کھپیندا۔ ائیں چھولے به کھپیندا، پر چھولے ہل مہانگے تھی ڳئن، ہاݨے 250 روپے کلو، 250 تے ہاݨے نہیں پیا پڄ سڳدوں۔ یعنی حال وال روبی پچھے ودھارے، ہاݨے تیݙی مرضی بھلا، ٹک ٹاک بھریسیں تے میں غریباں پچھے کامیاب ویسیں۔